شہزاد بھائی، شہزاد بھائی، دعا کرو۔ بابا جی، اتھے آ ونڄو، پرلے پاسے جگہ پئی، اتھے آ۔ اتھے ٻہہ ونڄو بھائی جان۔ ہیلو بھائی جان، اتھے، اتھے۔ اچھا، اچھا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پنجتنی عوامی دسترخوان، ملتان چوک کمبھاراں والا۔ اڄ ماشاءاللہ 9 محرم الحرام دا دن ہے اور اے تساں ݙیہدے پئے سو تمام مناظر پنجتنی عوامی دسترخوان دے کہ پنجتنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والے تے دسترخوان جاری و ساری ہے۔ لائیو مناظر تساں ݙیہدے پئے وے پنجتنی عوامی دسترخوان تے، ملتان چوک کمبھاراں والا۔ پنجتنی عوامی دسترخوان ماشاءاللہ ستواں شروع تھی ڳیا پنجتنی عوامی دسترخوان کوں۔ اور اڄ دا لنگر ساݙے بہت پیارے بھائی، ساݙے بہت پیارے دوست جناب شہزاد غوری صاحب نے اپݨے طرفوں پنجتنی عوامی دسترخوان کوں اے لنگر ݙتا ہے جناب۔ شہزاد بھائی دے اللہ رب العزت رزق و مال جان برکتاں عطا فرماوے۔ اڄ دا دسترخوان شہزاد غوری صاحب دے طرفوں ݙتا ویندا پئے عوامی دسترخوان تے۔ تساں تمام مناظر ݙیہدے پئے ہوسو۔ پنجتنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا۔ تمام مخیر حضرات کوں گزارش ہے کہ پنجتنی عوامی دسترخوان تہاݙی امداد دا منتظر ہے۔ آؤ ایں دسترخوان تے مل کے لوگاں دی مدد کروں، لوگاں the help کروں اور لوگوں کوں لنگر پرووائیڈ کروں۔ میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریندے ویسو۔ اڄ ماشاءاللہ 9 محرم الحرام دا دن، 2021۔ اے تساں ݙیہدے پئے وے لائیو مناظر پنجتنی عوامی دسترخوان دے۔ پنجتنی عوامی دسترخوان دے اتے لائیو مناظر ہن پئے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو۔ ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا۔ پنجتنی عوامی دسترخوان، ملتان چوک کمبھاراں والا۔ ماشاءاللہ پچھلے 7 سالاں توں پنجتنی عوامی دسترخوان اپݨے غریب و غربا لوگاں دی مدد کریندا پئے۔ تے تساں ݙیہدے پئے وے تمام مناظر۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا فرمان عالی فرمان کہ جس نے کوئی بھی اچھی بات سنی اور اس کو آگے شیئر کیا تو اس پر جہنم کی آگ حرام ہے۔ اے تساں ݙیہدے پئے وے تمام لائیو مناظر پنجتنی عوامی دسترخوان دے۔ پنجتنی عوامی دسترخوان ملتان چوک 12۔ بھائی جان اتھاں ٻہہ ونڄو، بھائی جان اتھاں ٻہہ ونڄو، ٻہہ، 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 ٻہہ۔ پہلے انہاں کوں کھوا لو نا، جیڑھے باقی ایکسٹرا بندے نوں وی سائیڈ تے کرواؤ۔ جیڑھے فالتو بندے نے انہاں نوں کھڑوا ݙیو، انہاں نوں ݙے ݙیو۔ بندے بھی اوپر جا کے۔ جلدی جلدی پکڑائیے یار، منٹ ماریو۔ پر ہک نفر آؤ۔ ہک منٹ بھائی، ہک منٹ۔ جلدی کر، جلدی کر، جلدی کر۔ او یار، توں تاں کھا لے، اللہ دے بندیا۔ اجمل، سائیڈ تے ہو۔ 2 منٹ صبر کر یار۔ رکھ لے تے سائیڈ تے رکھ دے، رکھ دے۔ بھائی، رپورٹ نہ دے۔ آپ ذرا اتنی دیر تک ادھر آئیں۔ آپ میرے پاس آئیں۔ تھوڑا پچھے ہو، تھوڑا جیہا پچھے ہو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ پنج تنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا ماشاءاللہ پچھلے 7 سالاں توں چلدا پئے۔ اڄ 9 محرم الحرام 2021 وی ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہوسو لائیو مناظر پنج تنی عوامی دسترخوان دے۔ ساݙے نال ہک بھائی موجود ہن، اساں انہاں کولوں ڄاݨدے ہیں کہ پنج تنی عوامی دسترخوان غریب و غربا اور نادار لوگاں دی خدمت کریندا پئے، جیندے وچ مزدور بیچارے جیڑھے ڈیلی ویجز تے مزدوری واسطے نکلدے ہن، سویرے توں شام تک مزدوری واسطے نکلدے ہن، لیکن مزدوری نہیں ملدی۔ تاں ہک ٹائم the کھاݨا پنج تنی عوامی دسترخوان ݙیندا ہے۔ تے تساں کیا ݙسیسو ایں بارے، تساں کیا فرمیسو کہ پنج تنی عوامی دسترخوان دا جیڑھا عمل ہے، او کیسا عمل ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ٻہوں اچھا عمل ہے پیا، اور اتھوں دے جیڑھے وی مزدور طبقہ ہے پیا، اور ہندے نال دے جیڑھے غریب غربا ہن پئے، انہاں دا ہک ٹائم the کھاݨا، اے ایندا ثواب اللہ تعالیٰ تہاکوں ٻہوں ݙیسی، اور ہندے روزی رزق برکت پیسی۔ شہزاد غوری صاحب ہن، رضوان قلندری صاحب ہن، انہاں دا جتنا وی شکریہ ادا کروں گھٹ ہے پیا، کیونکہ تقریباً جیڑھے جنہاں کوں اللہ تعالیٰ نے ݙتا ہے، او ہی رستے خرچ کرن تے اللہ تعالیٰ ہوندی روزی ٻہوں برکت پیندے۔ اور اللہ تعالیٰ دی مہربانی نال اے تہاݙے سبب نال اے چلدا پئے، اور اللہ تعالیٰ ہیکوں ہمیشہ چلائی رکھے۔ جی، انہاں دا آکھݨا ایہ کجھ ہے کہ پنج تنی عوامی دسترخوان جیویں غریب نادار لوگاں دی خدمت کریندا پئے، ساݙے مخیر حضرات کوں چاہیدا ہے کہ پنج تنی عوامی دسترخوان تے آون اور آ کے اتھاں جیڑھا نا دوستاں دے نال مل کے کھڑن۔ ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ اڄ 9 محرم الحرام دا دسترخوان، شہزاد غوری صاحب ساݙے نال موجود ہن۔ اڄ ماشاءاللہ انہاں نے اڄ دے دسترخوان دا انتظام ٹوٹل شہزاد بھائی نے کیتا ہے۔ سب توں پہلے تے میں جناب دا تھورائت ہاں، جناب دیاں محبتاں دا بے حد شکریہ، اور اوں توں بعد دعا گو ہاں کہ اللہ رب العزت تہاݙے رزق و مال جان وچ برکتاں عطا فرماوے۔ شہزاد بھائی، تہاکوں کیویں خیال آیا کہ ہک دسترخوان پچھلے 7 سالاں توں چلدا پئے اور اڄ ماشاءاللہ تساں ایں دسترخوان دی زینت وی بݨے وے اور تساں اتھاں اڄ ماشاءاللہ لنگر وی ݙتے؟ بسم اللہ الرحیم۔ سب سے پہلے رضوان حسین قلندری، میں آپ کا مشکور ہوں کہ آپ نے یہ جذبہ جو میرے بچپن سے میرے دل کے اندر ایک جذبہ تھا، اس جذبے کو اندر سے آپ نے ابھارا اور میرا بھی دل چاہا کہ میں انشاءاللہ اس کام کے اندر آپ کے شانہ بشانہ چلوں، جو مجھ سے اس میں ہو سکے گا۔ یہ میرے اللہ کی طرف سے سارے معاملات ہوتے ہیں، نہ میری اوقات ہے اس قسم کی، نہ میں اس قابل ہوں، لیکن یہ بس میرے رب کا کرم ہے۔ اس کا کرم ہے تو ساری چیزوں کا کرم ہے، اور یہ میرے رب ہی کا کرم ہے جو میرے دل کے اندر یہ بات ڈالی، اور میرا جذبہ ہے، میرا دل ہے، اور انشاءاللہ تعالیٰ میں آپ کے ساتھ شانہ بشانہ آپ کے ساتھ کھڑا ہوں، جس طریقے سے بھی کھڑا ہوں، جس حالت میں بھی کھڑا ہوں، میں آپ کی کمر کے ساتھ کھڑا ہوں، یہ سمجھ کے کہ آپ میرے بھائی ہو، آپ وہ کام کر رہے ہو جو کروڑوں روپیہ لے کے، لوگوں کے پاس اربوں روپیہ ہے، کھربوں روپیہ ہے، اللہ تعالیٰ نے یہ کام ان کے نصیبوں میں نہیں ڈالا۔ اللہ تعالیٰ نے آپ کی ذمہ داری دی، آپ جس انداز میں یہ کام کو چلا رہے ہو، اور میں بھی آپ سے سیکھنا بھی چاہوں گا، آپ سے سیکھوں گا بھی یہ چیزیں، اور جہاں تک میری کوشش ہوگی، جو کچھ اللہ تعالیٰ مجھے توفیق عطا فرمائے گا، جو میرے ہاتھوں سے، کہ میں اپنے ہاتھوں سے یہ ساتھ آپ کے شانہ بشانہ، اب میری پوری کوشش ہی ہوگی۔ میں نے ایک مائنڈ سیٹ اپنا بنایا ہے، ان شاء اللہ تعالیٰ، اللہ پاک میں اس اپنے مائنڈ سیٹ کے اوپر قائم و دائم رہوں، اور ہماری خدمات ان شاء اللہ آپ کے ساتھ ہوگی، آپ کے شانہ بشانہ ہوں گی۔ میری بھی، میری جو تنظیم ہے مظفر آباد ویلفیئر سوسائٹی، اس کی بھی آپ کے ساتھ ہوں گی، اور ایز اے آرٹسٹ ہونے کے ناطے، ایز اے فنکار ہونے کے ناطے بھی میں آپ کے ساتھ ہوں، آپ میرے بھائی ہو، اور یہ آپ نے میرے اندر کوٹ کے بھرا ہے۔ آپ کی جو فیڈ بیک ہے نا، جو آج مجھے لگ رہا ہے کہ وہ بس آج چل گئی ہے۔ اب یہ فیڈ بیک ان شاء اللہ ہم لوگوں میں بھی دیں گے فیڈ بیک۔ ہم ان شاء اللہ کوشش کریں گے کہ اس دسترخوان کو ہم بالکل ریگولر کریں۔ اور شہزاد بھائی، ایں موقع دے اُتے تساں جیڑھے ملتان دے وچ بڑے بڑے کروڑ پتی، ارب پتی لوگ، مخیر حضرات ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ کیونکہ اے برملا روڈ دے اُتے، فٹ پاتھ دے اُتے دسترخوان چلدا پیا ہے۔ اے تہاݙے سامݨے اڄ ماشاءاللہ، اڄ تساں خود اپݨے ہتھاں دے نال لنگر تقسیم کیتا، اور ماشاءاللہ اتھاں مسافر، دور دراز توں آئے ہوئے لوگ، کیونکہ روڈ ہے، اوں توں علاوہ مزدور حضرات اتھاں آ کے لنگر کھاندے پئن، مخیر حضرات، کیونکہ ساݙے ملتان دے وچ بہت بڑے بڑے لوگ پئن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ میں اپنے مخیر حضرات بھائیوں کو یہی میسج دینا چاہوں گا کہ یہ جو عوامی پنجتن دسترخوان رضوان حسین 6 سال سے لگا رہا ہے، ہمارے دل کی یہ خواہش ہے کہ ہم اس کو ریگولر کریں اور ہر روز چلائیں۔ ہماری خواہش ہے، آپ لوگ، آپ تمام ملتان کے لوگوں سے میں درخواست بھی کرتا ہوں اور اپیل بھی کرتا ہوں، اور ان کو یہ کہتا ہوں کہ آپ خود پکا کر لائیں یہاں پر اور اپنے ہاتھ سے تقسیم کریں۔ ہمیں نہ تو پیسوں کی ضرورت، نہ ہمیں کسی چیز کی ضرورت ہے۔ آپ یہاں لنگر لے کر آئیں، اپنے ہاتھ سے ڈسٹریبیوٹ کریں، تاکہ آپ کے من کو بھی تسلی ہو، آپ کے دل کو بھی تسلی ہو۔ اور میرے ملتان کے باشعور عوام لوگ میری اس بات کو موٹیویشن کریں، اپنے دوستوں تک بھی پہنچائیں کہ آپ جو لنگر تقسیم کریں، جو بھی آپ کے زکوٰۃ کے پیسے دوسری چیزوں میں سے نکلتے ہیں، ہمیں کوئی پیسہ نہیں چاہیے۔ آپ صرف یہاں پکا کر لائیں اور ہم آپ کے ساتھ، آپ کے شانہ بشانہ کھڑا ہو کے یہاں پر ہم بالکل ویٹری کا بھی کام کریں گے، ہم صفائی کا بھی کام کریں گے، سارے کام کریں گے آپ کے ساتھ۔ آپ پکا کر لائیے، ہم لوگوں کو کھلائیں گے۔ یہی ہمارا مشن ہے، یہی ہماری آرزو ہے۔ نہ ہماری یہ آرزو ہے کہ ہم پیسے لیں، نہ ہم یہ چاہتے ہیں کہ کسی سے کچھ لیں، بس اس کو چاہتے ہیں کہ روز چلانا۔ اور تمام دوستوں سے بھی اور تمام مخیر حضرات سے بھی میں یہ اپیل کروں گا کہ اس دسترخوان کے لیے آپ لوگ تھوڑا سا لکھ لیں۔ شہزاد بھائی، ماشاءاللہ، جتنا تہاݙا جذبہ ہے، جتنا تہاݙا، مطلب، تہاݙے اندر ہک خواہش ہے، اوندے مطابق تاں میں کجھ نہیں آکھ سڳدا، لیکن اڄ توں بعد پنج تنی عوامی دسترخوان دے جناب نائب صدر ہن۔ میرے طرفوں میں اعلان کریندا پیاں کہ اڄ توں بعد تساں پنج تنی عوامی دسترخوان دے نائب صدر دے حوالے نال وی تساں کردار ادا کریسو۔ آپ نے ایک ہی دمی میں مائک کے اوپر ہی یہ ساری چیزیں کر دی، اپنا رضوان۔ لائیو ویندا پیا، ساری دنیا ایں ٹائم ݙیہدی پئی ہے، کیونکہ ڳالھ ہوندی ہے کہ اگر تساں کہیں کوں کوئی ریوارڈ ݙیوݨا چاہندے وے، کہیں کوں تساں اگر کوئی گفٹ ݙیوݨا چاہندے وے تے او آن ایئر ݙیوݨا چاہیدا ہے۔ زندگی موت دا کوئی پتہ کائنی۔ میں چاہنا کہ پنج تنی عوامی دسترخوان دی ہک ٹیم ہووے، اگر میں مر وی ونڄاں تے دسترخوان ایویں قائم و دائم رہوے۔ ان شاء اللہ تعالیٰ، رضوان بھائی، جو آپ نے مجھ پہ ٹرسٹ کیا، جو آپ نے مجھ پہ اعتماد کیا اور فوراً ہی مجھے نائب صدر کا اعلان کیا ہے، سب سے پہلے تو میں اس بات کا مشکور ہوں۔ شاید آج اللہ تعالیٰ نے میری 9 محرم کو میری بات، میرے دل کا جو جذبہ اندر تھا، شاید آج قبول کر لیا، اور شاید اللہ تعالیٰ نے مجھے، میں آپ کا ایک سپاہی بن کر ہی آپ کے ساتھ چلوں گا۔ عہدے کی بھی کوئی ایسی بات نہیں، آپ بھائی ہیں، آپ نے مجھے عزت دی، میں اس پہ بھی آپ کا مشکور ہوں، اور ان شاء اللہ آپ مجھے اپنی پیٹھ کے پیچھے ہی پائیں گے۔ جب بھی مجھے پائیں گے، آپ اپنی کمر کے پیچھے پائیں گے کہ شہزاد غوری آپ کی کمر کے پیچھے کھڑا ہے۔ اللہ تعالیٰ مجھے بھی توفیق دے، اللہ میرے رزق میں بھی برکت عطا فرمائے، اور میں کہیں بھی نہیں دوڑوں گا، نہ میں بھاگوں گا۔ جو ان شاء اللہ آپ میری بات کو بھی جانتے ہیں، جو میں کمٹ کرتا ہوں، جو بات کرتا ہوں، تو ان شاء اللہ تعالیٰ اس کو میں پورا کروں گا۔ ہم آپ کے ساتھ ہیں۔ آج آپ نے میرے اوپر بہت بڑی یہ ذمہ داری میرے پر رکھ دی ہے، کیونکہ اب جب آپ نے میرے اوپر ذمہ داری رکھی ہے تو اس کے لیے ان شاء اللہ لوگوں کو ہم موٹیویشن کریں گے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن شہزاد غوری صاحب، اور شہزاد غوری صاحب اڄ توں بعد پنج تنی عوامی دسترخوان دے نائب صدر ہن، کیونکہ میں اے ٹیم ایں واسطے بݨیندا پیاں کہ زندگی دا کوئی پتہ کائنی۔ اگر میں ہک سفر 7 سال توں، اڄ ماشاءاللہ ستواں سال شروع ہے، ایں دے ستواں سال شروع تھی ڳئے پنج تنی عوامی دسترخوان کوں۔ تے میں چاہنا کہ اگر میں مر وی ونڄاں تاں اے جیڑھا مشن ہے، اے جیڑھا فلاحی ادارہ ہے، اے ایویں قائم و دائم رہے۔ چلو کم سے کم میری آخرت واسطے اے لوگ دعا تے منگسن۔ اور بہت شکریہ، بہت مہربانی۔ ناظرین، ساݙے نال ٻئے وی کجھ لوگ موجود ہن، انہاں کولوں ڄاݨسوں کہ پنج تنی عوامی دسترخوان دے حوالے نال کیا فرمیندن۔ آؤ بھائی جان، اتھاں آسو۔ جی، پنج تنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا، جیویں کہ پچھلے 7 سال توں غریب اور نادار لوگاں دی خدمت کریندا پئے، تے کیا آکھسو ایں بارے؟ ایندے بارے میں آکھساں بالکل اچھا کریندے پئن، ثواب دا کام ہے پیا۔ ایں لوکاں کوں چاہیدا ہے اس طرح دا ماحول بݨاون تاکہ اس ملک وچ برکت ہووے، مہنگائی گھٹ ہووے۔ اللہ دے راہ تے ݙیو، اللہ پاک ٻہوں ݙیندا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن۔ میں چاہساں کہ جیڑھے لوگ ایں دسترخوان تے آ کے لنگر کھاندے ہن، جیڑھے لوگ آ کے ایں دسترخوان تے، مطلب لنگر اتھوں آ کے کھاندے ہن، انہاں لوگاں دے کیا تاثرات ہن، کیا آکھݨا انہاں دا؟ حاجی صاحب، ذرا ہک منٹ ݙیسو، ہک منٹ تے ݙیو۔ تے ناظرین، تساں لائیو مناظر ݙیہدے پئے وے پنج تنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا، اور اے تہاکوں اساں لائیو مناظر ݙکھیندے پئے ہیں جناب دسترخوان دے، اور تمام مناظر تساں ݙیہدے رہسو۔ دوسرے برتن شرتن چا سارے اکٹھے کر۔ خالی، خالی۔